ݙیکھ وے غریب بندہ پئے، پاسا کر گھن، میں تاں کجھ منگی نہیں۔ السلام علیکم۔ ایں دنیا دے وچ غریب دی عزت ہی کائنی، جیندے کولوں پیسے لوگ ہوکوں سلام کریندے۔ اچھا، اساں کݙاں امیر تھیسوں۔ ݙیکھ وے کالا لڳدی بلا آندا پئے۔ ہاں یار۔ السلام علیکم۔ یار کیا ہے، اوں غریب دی اساں عزت نہیں سکھ رہے، سلام نہیں سکھ رہے، اوہی مسلمان ہے، اسی مسلمان ہوں، ساݙے تے ہے حیف۔ او غریب ہے، اساں امیر ہیسے، ایں وجہ توں میری اساں اوکوں سلام نہیں سکھ رہے۔ اساں اڄ کنے آندا اوکوں سلام کریسوں، اوندی عزت کریسوں۔ ٹھیک ہے یار۔ ٹھیک ہے، ہݨ جݙݨ آندا پئے اوندی عزت کرݨا ہے۔ یار ݙیکھ، او ساݙے کنے پیسے نہیں منگدا، نہ کجھ منگدے، صرف سلام کریندے۔ یار جݙݨ او آسی نا ولا ہݨ، ہاں۔ اوکوں سلام اساں کریسوں۔ ٹھیک ہے۔ سلام دا جواب سلام دا جواب اساں ݙیسوں۔ ٹھیک۔ ݙیکھ یار، اے جوان پہلے کتنا غریب ہوندا، ہݨ امیر تھی ڳیا، ݙیکھ۔ السلام علیکم۔ یار ݙیکھ، اے کتنا غریب ہا، ہݨ کتنا امیر تھی ڳیا۔ تلے سیکورٹی ہے، اساں سلام ݙتے تے ساکوں سلام دا جواب ہی کائنی ݙتا۔ ہاں یار، اساں جلے امیر ہاسے، او غریب ہا، او ساکوں سلام کریندا، اساں کائنا کریندے ہاسے۔ اساکوں غرور ہا، اوکوں غرور کائنی، اوکوں اللہ سئیں عزت ݙتی ہے، او ہݨ اتے تھی ڳئے۔ ادا سئیں، تہاݙے کول سوال پچھݨا ہے۔ جی حکم۔ یار صاحب، انہیں سلام دا جواب کیوں کائنی ݙتا؟ یار، اساں ہݨ اوں جوان تے ڄلدوں، ڄلدوں پچھدوں کیا مسئلہ، ساکوں سلام دا جواب نہیں ملدا۔ ٹھیک ہے سئیں، ڄلدوں۔ سردار صاحب، ولا اوہ جوان آندے پئے۔ آوݨ ݙے، آوݨ ݙے۔ سردار صاحب، تساں ساکوں سلام دا جواب کیوں نہیں ݙیندے؟ یار، جیکوں تساں سلام ݙیندے ہاوے نا، میں اوکوں سلام دا جواب ونڄ ݙیندا ہامی۔ سردار صاحب، ایں نہ کرو، ساݙے کنے ٻہوں وݙی غلطی تھی ڳئی ہے، اساں غلطی اپݨی قبول کریندوں۔ یار، اینجھی ڳالھ کائنی، جݙݨ میں غریب ہم، تساں میکوں سلام دا جواب بھی نہ ݙیندے ہاوے۔ اللہ پاک میکوں عزت ݙتی ہے، سیکورٹی ݙیہدے پئے ہو۔ سیکورٹی، اللہ پاک میکوں عزت ݙتی ہے، تساں میکوں سلام نہیں کریندے، تساں میکوں میرے پیسے کوں سلام کریندے ہو۔ لیکن انسانیت ہووݨی چاہیدی ہے، انسان کوں پہچاݨو، اوندے پیسے کوں نہ۔ پیسہ اڄ میں کولوں ہے تے تساں میکوں سلام کریندے، جݙݨ میں کولوں کائنا تساں میکوں سلام کریندے ہاوے۔ سردار صاحب، ساݙے کنے ٻہوں وݙی غلطی تھی ڳئی ہے، اساں غرور ہا تے ساکوں غریبی امیری دے رشتے دا پتہ کائنا، معذرت تھی ڳئی۔ ݙیکھو، امیر غریب ݙوہیں برابر ہوندن۔ تہاکوں چاہیے کہ اوندے پیسے کوں نہ ݙیکھو، اوں شخص کوں ݙیکھو۔ اگر غریب ہووے نا، اوکوں تساں سلام کریسو نا، اوندا دل ایݙا وݙا تھی ویسی۔ یار، تساں پیسے کوں نہ ݙٹھا کرو، نہ اوندی شکل کوں ݙٹھا کرو، تساں صرف اوکوں سلام کیتا کرو۔ اور غریب ہووے بھاویں امیر ہووے، سلام کیتا کرو۔ اور اگر تہاکوں کوئی سلام کرے، اوکوں سلام دا جواب ݙتا کرو۔ بس میری ایہا تہاݙے گزارش ہے۔ میں تہاکوں معاف کر ݙتے، لیکن اڳوں تے تساں کہیں نال نہیں کرݨا ایویں۔ ٹھیک ہے سردار صاحب، اساں ہݨ غریبیں دی، امیریں دی عزت کریسوں۔ ٹھیک ہے، معاف کر۔ اچھا بھئی ویور، امید کریندا کہ اے ساݙا سبق آموز ڈرامہ ہک میسج تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا ہو تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو اور کمنٹ دے وچ ݙسیسو کہ اے ڈرامہ ساݙا پسند آیا یا کائنی۔